nga BJP member bulak te suru MHA taraf na ngati Ladakhi 4-point agenda na chikchi ka amal daramat base गाँव ngati KDA एपेक्स बॉडी और लद्दाखी बीजेपी लीडर जनाब तशीर यल्सन साहब गाँव नौजबासे ngati लद्दाखी पढ़ा लिखा नौजवान उनला गेजेटेड और नॉन गेजेटेड पोस्ट कुनी इंटरव्यू बिंग मगोजुक सोंसेन लिहाजा दे सिलसिला नुक दिरिंग ngachi موزے پورتک سنر گیلی عواما جناب تحصیلدار نائب تحصیلدار دونا تحصیل عاملاؤں نے ان سے ڈومیسائل سرٹیفکیٹ ان پبلکا چوسس گوستانس دے پیا مچا پورے موزے پورتک سے عوام یراں استہ دل بہت بہت شکریہ زرت لہذا تحصیلدار صاحب یارس بلاک تیسرے ہر رینی ولیج یعنی یارس کیم تانس گاؤں ماتا راندو میں گاں تانس سے کارپوگر سپے ہر رینی ولیج یارس کیم تانس سے عواما LRC سرٹیفکیٹ انکم سرٹیفکیٹ دونا ڈومیسائل سرٹیفکیٹ ان چوس تانس سے عواما یعنی بہتر سے بہترین سہولیات فراہم بس دے فیلا نا مچنگ پورے بلاک تیسری BJP ممبرس طرف نا یراں بہت بہت استہ دل شکریہ زرت یارس دی سہولیات کن پبلکا فراہم بس گاؤ دی چپنگاتا دی بلاک تیسرے نک متھونگ میں دی یراں ریکارڈ چیز قائم بس کی دی کیم انتان سے پبلکا سہولیات فراہم بس ہے پبلکا راحت تھوپ چکی کوشش بس دے پیا یراں مچنگ سخی طرف نا بہت بہت شکریہ زرت والسلام علیکم.